Oh, ma devi stare qua, vedi. Dobbiamo. Che ti ho mi di più claro, sì. زبردست زبردست جی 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 مسجدانی پہ بالکل اچھا محترم ناظرین اسی کھلیاں ناڑے تے اور ای چکی شیخ جی تو اگاں نکلنے ہو جسلے بن وبرال علی سڑک تے اس تو اگاں آنے ہو ٹھیک ہے ادھے جنابی مقام ہے اور بالکل جنگل ہے لوگ بیابان ہے صرف دے رہے ہیں کیوں جی رئیس صاحب ٹھیک ہے تے اسی کافی جتھوں فاصلہ طے کیتی آنے اتھوں سڑک شڑک بھی کونی موٹر سائیکل نہ راستہ چھرکے ہیں وٹے ہیں اور بہترین مسجد خوبصورت مسجد اور یہ کافی دورو دسنی اور بڑا فیسینیٹ کرے نی اساں اس جس لے دورو ویکھا سا لگا شاید کہ بزرگ نہ کوئی مزار ہے کوئی روزہ جس لے اسی ایتھے آیا اس ظہیر بھائی کول پوچھا تے انہاں دسا بھائی یہ مسجد ہے اور اتنی خوبصورت جناب مسجد اور سولر پلیٹاں لگی ہوئی ہیں اس تے جناب اس نا سارا نظام چلنا آو مزید ویکھنے بھائی کی کی وی چلو جی چلو طلا تکائے جی مدنی صاحب جی جی بالکل بالکل اج بنا دتے نے کیمرامین زور زبردستی کیمرامین ہو تسی جان کے بنے وتنے ہو میں ویڈیو نے اگیا اچھا نہیں نہیں کیمرامین چلا کے بکھا ساتھ تھوڑا جا ویو دکھاؤ بالکل اسی جناب کوشش کرے نے ڈی ایس ایل آر دوبارہ کھنا ہاں جی یہ پہاڑ اور یہ سارا ویو یہ گھاٹیاں ان آبادیاں یہ بڑا خوبصورت نظارہ تھا جی یہ بھی کیپچر تھی بالکل ہی تکو نہ جنگل بھئی بان میں متا کھائے کہیں شارج کھال کے پیاخ نے بھئی تکو کوئی گھر موجود نہیں تھے بالکل اور ہن اے ویکھو مسجد اے اے شامی صاحب موجود ہیں جناب بڑی خوبصورتی نال بڑی نفاست نال کام کیتا گیا تسی اتے گنبد ویکھو تسی شیشے ویکھو تسی ساری چار دیواری ویکھو اس نال رنگ ویکھو اے سولر پینل لگو ہویا بہترین اس تے اس نے پکھے بجلی ساری چلنی پئی آو جی ماشاءاللہ جی اہی مسجد نا ویو بھی جی سارا ہے گنبد تے سسٹم اے جناب اے جناب سامنے نا منظر ہے ویو ہے مسجد نا انتہائی خوبصورت اور نفیس کام ہویا وا مسجد نا تو ساں دروازہ ویکھنے دالان ویکھنے سنگ مرمر لگی ہوئی بہترین تے باقی ایتھے وضو نہیں غسل خانے نہیں بھی سہولت موجود ہے اگر کوئی دور دراز آنے ظاہر واش روم بننا ہونا تو وہ بھی سہولت ہے پانی بھی اتنے موجود ہے آو جی مدنی صاحب سین بھی کھاؤ جناب جی بالکل کس طرح نال سنگ مرمر لگ گیا صفائی میں جنگل بیابان ہے شامی صاحب بیابان ہے اور بالکل حیران ہو گئے یہ دیکھ کے آو جی مار بھر گئے ماشاءاللہ سنگ مرمر تے جی سنگ مرمر رہیا اے تسی دروازہ ویکھو اللہ اکبر لکڑی نہ کام ویکھو جی بڑا باریک کام ہویا وا لکڑی نہ دروازہ لگا ہویا اے مسیتی نے اندرو ویو ویکھو بات اے ہی مسجد ہے ہی مسجد نے اندر اسی کھلوتے ہیں اے ہاں اندر داخل ہو رہے ہیں جناب اللہ اکبر ماشاءاللہ اللہ رنگ تبدیل پہ ہونے اے اتے روشن دان جی اے یو پی ایس سہولت گنبد ہے جی اے جی ویو ہاں ماشاءاللہ اے ہن میں مسجد نی بالکل باری چو تساں ویو ویکھاون لگا سامنے سکیسر نہ ٹاپ نظر آنا پا تساں پہاڑ نظر آنا پا او ایک ہائٹ ہے ٹھیک ہے سامنے پلیٹو تو اتے ایسا رنگ